بنيام كرماي نسبة سحر حقت 13 مدرق أمد قعت بموعال 16 شنات بحفيزهم هناك ملبرهان قتل مالا زور عبيت قلعة تشاينا ونينو ملؤ تصاب أداليلك مالقو سلام كميتوعلو كبرات تخطاتل تطرع ميديا علتاو زيناتات تور دي فرانس 13 مدرقن وعلو بنيام كرماي نحيزولكم متعلقو بس أقاطعمك سامو داتا سبسكرايب لايك نداكبركم كتكاتتولو بخبر عدم بفلاي جمر كتبلو لايك مباراي ترسعو سنة مكتتال بنيام كرماي سنو نقيسو بزاف شولو مدقعتي 16 شنات بكاسيبو تور دي فرانس كلتشحن 26 شن لو معاربي علت 10 شوعات حملة بناي مبل 13 مدرق أزيو حيال وددوري قطيلو وعيلوم 13 مدرق تازنا واحد مدرق نايلو معمد تور دي فرانس كتكونيات وسينا تقدر انتخا بتقلالا كلتميتن حموشنت بشومونت كيلومتر رحقته مشفينهم كاب كتما دوليك ساب بيلفورد أبزلو زبزحر حقتو سأزبلا قولقول أب أقام الزمود الدركاء درجة حدا معك أنزلو قبو دحر مدياب أمود أتقول كل وريدو أب سأزبلا قولقول متوقعيزهم كم كل جزء 10 مدرقون أما بل 200 شوعات تمنت بشومونت كيلومتر سسرعت ناي انترميدي سبرنت حنطات عداليا نيرا إيرهو بينام كرماي أبزا مدرق كل تمرج أتات حيزياتيو قداماي نتانا انترميدي سبرنت حنطات من زد قعود أدادم تكيدو كعواتلا ويكا مسمارس بيدرسن كسامو داتا مكلاس كامناي قصبتها وددرت أدادمتي مس بينام كرماي كوكو عزغلت أدادماي ياسبر فيليبسن تراي تغميتن يروم إذا مدرق بوقع كجمرن كاسبر أسغرين زمرحهم حموشت أدادمتي حيال مدقعتك خفتونغن نايكو حسامين يروم نايلوتو انترمايت جورج زيمرمانون حدا كابتو مدقعت زخفتو حموشت أدادمتي نيروم إذا كلن دخونا مالس بيدرسن يخون غانتو ليدل تريك أسكيت أميام كعزو بمريزام ناي بينام كرماي NSN منتخونت جينا وددر كلتم 100 كيلومتر تعرفو كله حيلا كتسنك ايدليتن هاندبت جن نتادك إساس نبرت عباي كجلة ساسان شوعتن تقدادمت هاندبتها مدقعت كفيتهم تنتينو ما تعزرو نزا كجلة بفوليس مرحوها براندن ماكينلتن تيم والنسن نا UAE يوم نيرم فيسماون تقدادمتا مزوم ساسان شوعتن تقدادمت بملآخ توكيلايا أبسا كجلة اتأقدم مدقعت كخفت تسبيس تقبرلو مادس بيدرسن ينبرن أب كندو ياسبر فيليبسن يادقعو كوات سأفتينو بزغان عباي كجلة لعلى 5 كالئتان تفهملا نوح توقعزوم بنيام كرماي مزا كجلة كوات زي مفتانو وسكافي نيرو صانيحن جن نسون مس مادس بيدرسن بموهن ناي إسرات قدادمتي حدش كجلة فتيروم نعباي كجلة انتينو ما تعزروم نزاني بعال بنيام كجلة استقدس اللون ينبرن بزلات توكا نتحالفاز نبرت ناي 30 شوعتن تقدادمت مراحي تام مركب تتصمدت نسبة كيلومتر إذن كلتو كجلتات ب5 كالي التفلالينين توقعيزنو نابزا قديما زعدمت ناي 30 شوعتن تقدادمت كجلة نمبزحجن بنيام كرماين مادس بيدرسن كبير وقايم كفيلهم بفلاي اتقند زسقوم تقدادماي ياسبر فيليبسن حيلو عقيبون فاسكي تهرميو انترميدي سبرنت حنصات زدالو نيرو بغطا نزوددر سنتون زنبورو ጋዜጠኛታቱን ياسبر فيليبسن 15 ነጥብ ንምርካብ ላዕለዋይ ኢድ ሒዙ ከም ዝወዳደር ገሊጾም ናይ ኢንተርሚዲየት ስፕሪንት ህንጻት እንዳተቃረበ መስመጸ ጉጅለ ቢንያም ግርማይ ነታ ሓዲማ ዝወዓለት ጉጅለ ውሒጣ ሓዳሽ ናይ 57 ተቀዳደምቲ ጉጅለ ተፈጥረት ካብዞም 57 ተቀዳደምቲ ቢንያም ግርማይ ማድስ ፔደርሰን ያስፐር ፊሊፕሰን ጥራዮም 25 ነጥቢ መን ወሰደ ኣብ ሓያል ቅልስ ክፋጠጡ ዝዳለው ነይሮም ቲም ሜርሌር ኦላፍ ኩቹን ማክስ ካንተርን ኣብዛ ጉጅለ ክህሉ ብዘይ መምራጾም ምስተልዕሊ 8 ተፈላዝ ነበረት ዓባይ ጉጅለዮም ሰለክብሉ መሪጾም 54 ካብቶም ኣብ ቅድሚ ዝውዓሉ 57 ተቀዳደምቲ ካ ጸጉዕ ምሒዞም ንግጥም ቢንያም ፊሊፕሰንን ፔደርሰንን ኣብ ምቁማት ኣተው كم زتقمتو اتحايلو عقيبو زوعله ياسبر فيليبسن قداماي كوينو 25 نطب رخيبو بيدرسن بتصبي فللي نبينيام كرماي قديمو كالأي بمخان 20 نطب بموساد كسارو 5 نطب طراي كونا خيلو بينيام كرماي ساساب بمخان 16 نطب وسيدو فيليبسن زيادة 9 نطب بمركابو كن نايت مالي 6 نطب فلليو محويو ب3 نطب نبينيام كرماي بليصو نفسا ساي درجه ديبو فللي بينيام كرماين مادس بيدرسن كا كابر 4 نطب نابر 4 ديبو دحري انترميديت سبرنت أبستمزجبة virtual points classification مادس بيدرسن ب377 نطبي قداماي ياسبر فيليبسن ب336 نطبي كالاي بينيام كرماي كا ب333 نطبي ساساي درجه حيزوم نيروم أبز غزي جن سليدا بروسايكلين ستاتس حدا فلو يتصبصب زرقها
ንሱ ከዓ ኣብ ናይ ኢንተርሚዲየት ስፕሪንት ውድድራት ማድስ ፔደርሰን 218 ነጥቢ ብምዝጋብ ቀዳማይ፣ ጀስፐር ፊሊፕሰን 191 ነጥቢ ብምዝጋብ ካልኣይ ክኸውን ከሎ ቢንያም ግርማይ ከዓ 156 ነጥቢ ካብ ድምር ነጥቡ ኣብ ኢንተርሚዲየት ስፕሪንት ብምዝጋብ ሳሳይ ደረጃ ሒዙ ነይሩ። እዛ ዝወፀት ፀብፃብ ዘርኣየቱ ከዓ ቢንያም ግርማይ ንቀጠልያ ማልያ ክዕወት እንተኮይኑ ነቲ ኣብ ናይ ኢንተርሚዲየት ስፕሪንት ሕንፃት ዘጋጥሞ ዘሎ ክሳራታት ክቕንስ ከም ዘለዎ እዩ። ድሕሪዚ ንናይ ቀጠልያ ማልያ ተቐዳደምቲ ዘፋጠጠ ቐልስ ጉጅለ ቢንያም ግርማይ ነታ ደቂሳ ዝነበረት ዓባይ ጉጅለ ብልዕሊ 8 ደቂቃ ቀዲማ ናብቲ ኣብ መንጎ ተገቲሩ ጽበያ ዝነበረ 7 ኪሎ ሜትር ዝንውሓቱ ዓቐብ ኣምሪሓ። እዚ ዓቐብ ክጅመርን ቢንያም ግርማይ ጀስፐር ፊሊፕሰንን ማድስ ፔደርሰን ክተርፉ ሓደ ነይሩ። ተስፋኦም ከዓ ዓቐብ ቀልጢፉ ተወዲኡ ኣብ ቁልቁል ክበጽሑ ነይሩ። ፔደርሰን ክቕጽል ዘይምውሳኑ ንቢንያም ግርማይ ጀስፐር ፊሊፕሰንን ዓብ እፎይታ ነይሩ። ኣብ መወዳእታ ከዓ ነዛ መድረኽ ማውሮ ሽሜዲ ብመጥቃዕቲ ተዓዊትላ። ኣብዛ መድረኽ ዝመፀ ናይ ማልያታት ለውጢ የለን። ፖጋቻር ክልተ ማልያታቱ ኣይሶ ከዓ ናይ መንእስያት ዓቂቦም ዛዚሞም። ጽባሕ ቀዳም ዕለት 18 ሓምለ ቱር ዲ ፍራንስ 2026 ብናይ 14 መድረኽ በዳህ ውድድር ይቐጽል ክውዕል። ጠቕላላ ርሕቀት ናይዛ መድረኽ 155.3 ኪሎ ሜትር ይኽሽፈን። ውድድር ጅምር ኣቢሉ ኣብ መበል 12 ኪሎ ሜትር ምስ በጽሐ ትካየድ ናይ ኢንተርሚዲየት ስፕሪንት ሕንጻት ከዓ ንቢንያም ግርማይ ተገድስ መስመር ክትከውን እያ። ዝተረፈ ልዕሊ 140 ኪሎ ሜትር ግን ተደጋጋሚ ዓቐብ ብምድያብ ይቕጽል። ብኣግኡ ከዓ ማድስ ፔደርሰን እውን እንተኾነ ክዕወተላ ዘይክእል ናይ ፖጋቻርን ቬንጋርድን መድረኽ እያ። ብፍላይ ነታ ቀቢፅዋ ዘሎ ብጫ ማልያ ብናይ መድረኽ ዓወት እንተተደበሰ ብቕፅበታዊ ውድድር ምስ ፖጋቻር ዝፋጠጠሉ ኣጋጣሚ ክፍጠር ግምት ኣሎ። በዚ እውን ቢንያም ግርማይ ኣብ ናይ ጽባሕ መድረኽ ዝለዓለ 25 ነጥቢ ንምውሳድ ምስ ጋንትኡ ከቢድ ስራሕ ክጽበየ እዩ። በዚ ኣጋጣሚ ንቢንያም ግርማይን ጋንትኡን ዓወት ዘለዎ ሰላማዊ ውድድር ንምነየሎም። ኣብ ካልእ ዜናታት ኤርትራውያን ተቐዳደምቲ ምስ ንሰግር ሻምፒዮን ኣፍሪቃ ምርሃዊ ቅዱስን ሄኖክ ሙሉ ብርሃንን ደሚቖምሉ ዝቐነዩ ዙር ዓበይቲ ቀላያት ቻይና ሎሚ ዓርቢ ወጋሕታ ናይ 7ይ መድረኽ ውድድር ቀፂሉ ነይሩ። ኣብዚ መድረኽ ከዓ ኣብ ናይ ኢንተርሚዲየት ስፕሪንት ሕንፃት 6 ነጥቢ ዝኣከበ ሄኖክ ሙሉ ብርሃን ንቀጠልያ ማልያ ብድምር 46 ነጥቢ መንጢሉ ለቢስዋ ኣሎ። እዛ መድረኽ ኣቐዲማ ናይ ንግስቲ መድረኽ ብምዃን ኣብ ናይ ግዜ ማልያ ዓብዪ ፍልሊ ከተምፅኡ ግምት ተዋሂቡ። ይኹን እምበር ሎሚ እውን ከም ትማሊ ብሰንኪ ዘጋጠመ ሃንደበታዊ ለውጢ ኩነታት ኣየር ኣካየድቲ ውድድር ነተዳልዩ ዝነበረ ናይ ዓቐብ መስመር ቆሪፆም ብምእላይ ኣብ ሰጥ ዝበለ ጎልጎል ክትካየድ ወሲኖም። ብሰንኩ ከዓ ንብጫ ማልያ ክምንጥል መዲቡ ዝኣተወ ሄኖክ ሙሉ ብርሃን ሕልሙ ይሰመረን። በዚ ከዓ ቀጠልያ ማልያ ሒዙ ካብ ናይ ማልያ አንበሳ ዓቐብ ከዓ ብሓንቲ ነጥቢ ድሒሩ ናብ መዛዘሚ 8ይ መድረኽ ከኣትዩ። በዚ ኣጋጣሚ ንመርሃዊ ቅዱስን ሄኖክ ሙሉ ብርሃን ኣብ ናይ ጽባሕ መበል 7ይ መድረኽ ውድድር ዓወት ንምነየሎም። ክቡራት ተኸታተልተይ ናይ ሎሚ መደብና ነዚ ይመስል። ብዘቐረብኩልኩም ትሕዝቶ ዓጊብኩም ክትኮኑ ተስፋ ይገብር። እዛ ቻነል ንምዕባያ ግን ሰብስክራይብን ላይክን ክትገብሩለይ ደጊመ ምሕፀነኩም። ኣብ ዝቕፅል መደባት ብሰላም ይራኽበና። ሰሰናዩ